تقدیر ءِ بارہ ءَ ایمان آرگ، اے ہنچو المی و لازمی ایں، ہنچو کہ اللہ ءِ سرا تو ایمان کارے۔ بلکہ اللہ ءِ سرا ایمان آرگ ءِ تہا اے ہوں گون ایں کہ اللہ ءِ تقدیر ءِ سرا ایمان بیار۔ تو اے تقدیر، آئی اہمیت ہمشیں کہ اے ایمان ءِ رکناں چہ یک رکنے۔ اش سرا ایمان آرگ ءَ بغیر مردم مسلمان گوشگ نہ بیت، مردم مومن گوشگ نہ بیت۔ اور اے موضوع اے وجہ چہ مہم ایں ہم کہ بازیں مسلمان اے موضوع ءَ بازیں چیزاں نہ زاناں۔ اور اے واسطہ ہم مہم ایں اے موضوع کہ اش توکا بازیں شکوک و شبہات انسان ءِ دل ءِ تہا کیت ایں اور اشی ءَ چہ انسان مردم گمراہ بی۔ چم واسطہ اے چیز ءِ زانگ اور اشی ءِ سرپد بیگ تقدیر ءِ بارہ ءَ اے مہم ایں اور سرا ایمان آرگ مہم ایں۔ ہنچو کہ سلف صالحین قول ایں، القدر نظام التوحید، توحید ءِ نظام بنیاد اے تقدیر ءِ سرا ایں و سمجھگ ءِ سرا ایں و ایمان آرگ ءِ سرا ایں۔ ہر کسی تقدیر ءِ سرا ایمان نے، بزاں آئی توحید پرشت۔ پرچی کہ تقدیر ءِ تعلق آ گوں اللہ رب العالمین ءِ ذات ءِ سرا ایں۔ اگر آ تقدیر تو پجا آورت، حقیقتا تو اللہ ءِ قدر کو۔ ہر کس کہ اللہ ءِ قدر ءَ زانت، آ تقدیر ءِ سرا ایمان کاری۔